کوئٹہ ءَ سوشل میڈیا ءِ سرا مبینہ لوگی لٹ ءُ کٹ ءِ شکار ءَ زالبول ءِ ویڈیو وائرل بیگ ءَ پد معاملہ توجہ ءِ مرکز جوڑ بوتگ۔ اثرمندیں زالبول شاہدہ مختار ءَ بہتام جتگ کہ آئی ءِ لوگ واجہ ءَ آئی ءَ کرنٹ جتگ، تارا چہ تشدد کتگ ءُ لوگ ءِ بالائی منزل ءَ چہ دھکا داتگ۔ زالبول ءِ ہمساہگ ءَ گوشتگ کہ آ ٹپی جاور ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ آ ٹراما سینٹر ءَ زیر علاج اِنت۔ کوئٹہ ءَ زالبول شاہدہ مختار ءِ سرا مبینہ تشدد ءِ ویل، حکومت بلوچستان ءَ نوٹس زرتگ۔ سروزیر بلوچستان معاون برائے اطلاعات شاہد رند ءِ گوشگ اِنت کہ سروزیر ءِ کڈنی سرا پرنسپل اسٹاف آفیسر سید امین ءَ زوت پولیس حکام ءَ چہ رابطہ کتگ۔ شاہد رند ءِ ردا ویل ءَ نامزد ملزم ءِ ہلاپ ایف I R درج کنان ءَ قانونی کاروائی بندات کنگ بیتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءِ واستہ آپ یک قدرتی وسیلہ ئے نہ بلکہ بقا ءِ جیڑہ ئے۔ سندھ طاس معاہدہ ءِ بابت ءَ میان استمانی سیمینار برجم دارگ بیتگ۔ سیمینار ءَ بنجاہی وزیر عطا تارڑ، خواجہ آصف، جتائیں ملکانی مندوبین ہوار بوتگ اَنت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ ماہانہ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ترقیاتی منصوبہاں، ٹینڈرز ءِ شفافیت، سرکاری وسائل ءِ مؤثر کارمرز، ہالیگیں اسامی ءِ سرا میرٹ ءِ تہا تقرری ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ کشمور ءِ میتگ یوسف سولنگی ءِ 2 سال بندی سرکاری پرائمری اسکول ءِ بابت ءَ وش نیوز ءِ سرا شنگ بوتگیں ہال ءَ پد ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءَ معاملہ ءِ نوٹس زرتگ۔ آئی ءَ اسکول ءِ بندش ءِ بابت ءَ تفصیلات لوٹ کتگ ءُ سدکی داتگ اسکول ءِ بحالی، وانگ ءُ زانگ ءُ چست ءُ ایرانی بحالی ءِ واستہ گامگیج زیرگ بیت۔ کندکوٹ ءِ بی سیکشن تھانہ سیمسر اوگاہی لاڑو ءِ دمگ ءَ زمین ءِ کوہنیں جیڑہ ءِ سرا اوگاہی برادری دو گروپانی نیام ءَ جیڑہ بوتگ۔ جنگ ءِ نیام ءَ دوئیں فریق ءِ نیمگ ءَ چہ لٹ ءُ کٹ کنگ بوتگ، چرشی ءِ آسر ءَ شش مردم ٹپی بوتگ، آیانی تہا یک زالبولے ہم ہوار اِنت۔ اوستہ محمد ءَ گوستگیں روچ ءَ تحصیل ہیڈ کوارٹر اوستہ محمد تیرگواری ءَ ٹپی بوتگیں ڈاکٹر شبیر جمالی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں سٹی تھانہ ءِ دیما میت ایر کت ءُ زہرشانی درشان کتگ۔ جیکب آباد ءِ دمگ تحصیل ٹل ءَ بیگواہ 1 سالیں چک ءِ لاش نوناری قبرستان نزیک مچھلی تالاب ءَ چہ درکپتگ۔ پولیس ءِ ردا مردم ءِ پجار توفیق لاشاری نام ءَ چہ بوتگ، جبکہ لاش بنداتی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ واشک ءِ دمگ تحصیل ناگ ءَ راگہ ءِ گہرائی ہائی اسکول مزنیں مدتے بیت کہ پرشت پروشیں، ماڑی ءِ بنکی آسراتی نیست۔ ہندی مردمانی گوشگ کہ اسکول ءِ کوٹی گوستگیں بازیں سال ءَ چہ نوک کاری کنگ نہ بوتگ، چرشی ءَ بازیں بار پروشتگ اَنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں ضلع ہم مروچی موسم ہشک ءُ گرم بیت، جبکہ وسطی ضلع ترندیں گرم بیگ ءِ گمان اِنت۔ جنوبی ضلعاں موسم جمبر ءُ ساچان، جبکہ خضدار ءُ کشگور ءَ تیز گوات ءُ گرند ءُ گروک ءَ گوں ہور بیت کنت۔